السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینے کہ بالکل ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں ہاں عامر عباس تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ولیج ہیرو۔ دوستو، پچھوں ݙیہدے پئے وے، اڄ ساݙے پاسے جناب ساݙی زمین دے وچ تھریشر لڳی پئی۔ اساں اپݨے چک دے وچ سب توں پہلے جیڑھے نا اپݨی گندم دی ڳہائی کریندے پئے ہیں۔ تے جیڑھا نا اڄ کل داݨے اور جیڑھی توڑی ہے بالکل ختم تھی ڳئی۔ اور اساں آکھے کیوں نہ جو اپݨی اے اساں گندم ڳہا گھنوں۔ پچھوں تہاکوں خوبصورت گاؤں دا سین نظر آندا پئے۔ جل کے تہاکوں ݙکھینے کہ اڄ میں آپ وی جیڑھا نا کم شم کریندا پیاں، کیونکہ کرونا وائرس دی وجہ توں اساں گھر ہیں پئے اور گھر والے جیڑھے نا رعایت بالکل کائنی ݙیندے کم دے وچ۔ تہاکوں ݙکھینے اپݨا وی آئی پی ماحول۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریں۔ ہݨ تہاکوں جل کے ݙکھینے وی آئی پی ماحول۔ کھوہ تے ݙٹھی ڄٹی یارو ٻیٹھی کپڑے دھووے۔ کھوہ تے ݙٹھی ڄٹی یارو ٻیٹھی کپڑے دھووے۔ ہک چولے کوں ول ول دھووے، ول ول تے او رووے۔ کھوہ تے ݙٹھی ڄٹی یارو ٻیٹھی کپڑے دھووے، ہک چولے کوں ول ول دھووے، دھووے تے ول رووے۔ خیش قبیلہ چھوڑ تے ڄٹی ہک دلدار بݨایا۔ خیش قبیلہ چھوڑ تے ڄٹی ہک دلدار بݨایا۔ آپ توں ݙاڈھے نال چا کملی پیار دا پیچا پایا۔ چھوٹے سن وچ سکھی جند کوں روڳ اولڑا لایا۔ یار دا واسی پار دا تھیا، پار دا واسی پار دا تھیا، ول اروار نہ آیا۔ کلھی ٻیٹھی یاد سڄݨ وچ ہار ہنجھوں دے پووے۔ ہک چولے کوں ول ول دھووے، دھووے تے ول رووے۔ سینداں سرمے بھل ڳئے اوکوں ہار سنگھار نہ ریہا۔ سینداں سرمے بھل ڳئے اوکوں ہار سنگھار نہ ریہا۔ ساتھ سہیلیاں سارے چھٹ ڳئے کھل مسکار نہ ریہا۔ کہیں خوشی تے ونگیں والا کوئی چھݨکار نہ ریہا۔ منہ تے چپ دے جندرے لڳے کوئی تکرار نہ ریہا۔ پٹے رڑے ݙسکیاں بھرے اکھ دی پپلی چووے۔ ہک چولے کوں ول ول دھووے، دھووے تے ول رووے۔ ضدل ہوݙل پاڳل دلڑی۔ واہ واہ۔ ضدل ہوݙل پاڳل دلڑی ہک ٹھڳ باز تے بھلی۔ نہ کھوٹا نہ کھرا ݙٹھس ایں وکی بے ملی۔ ہک پکھی پردیسی پچھوں در در تے ہے رلی۔ بے جرمی بے سیتی کوں ہے قید فراق دی ٻلی۔